تواریخ الانبیاء۔ وكتبه ورسله واليوم الآخر. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله، لا إله إلا الله۔ قصہ حضرت موسیٰ علیہ السلام۔ پیغمبر حضرت یوسف علیہ السلام دی دعوت تے قوم بنی اسرائیل مصر دو ہجرت کیتی۔ اوں ویلے حضرت یعقوب علیہ السلام وی زندہ ہن۔ ول 400 سال گزر ڳئے۔ ایں دوران قوم بنی اسرائیل اتنی زیادہ ودھی پھلی جو او ہک وݙی قوم بݨ ڳئی۔ ول مصر دے ملک تے ہک ٻیا بادشاہ حکومت کرݨ لڳ پیا۔ ایں بادشاہ ملک مصر واسطے حضرت یوسف علیہ السلام دیاں خدمتیں دی کوئی قدر نہ کیتی۔ اوں بادشاہ اپݨے لوکیں کوں آکھیا، بنی اسرائیلی لوک تہاݙی نسبت جلدی نال ٻہوں زیادہ ودھدے ویندن۔ جے اساں کجھ نہ کیتا تاں اے ساݙے واسطے ٻہوں زیادہ خطرناک بݨ ویسن۔ جے جنگ تھی پووے تاں اے ساݙے دشمنیں نال مل کے بغاوت کر ݙیسن اتے ایں طرح ساݙے قبضیں وچوں نکل کے لڳے ویسن۔ مصریں ایں خاطر بنی اسرائیلی لوکیں اتے جابر مقرر کر کے انہیں کنوں زبردستی ٻہوں زیادہ مشقت گھنݨ شروع کر ݙتی۔ مصری جتنی زیادہ انہیں تے ظلم کریندے ڳئے، بنی اسرائیلی اتنے زیادہ ودھدے پھلدے ڳئے۔ مصریں کوں انہیں کنوں ݙر لڳݨ پئے ڳیا۔ مصری انہیں تے ٻہوں زیادہ ظلم کرݨ لڳ پئے۔ او بنی اسرائیلیں کنوں زمیناں رہاوݨ، اساریاں کرواوݨ، گارے بݨواوݨ اتے سلھیں تھپواوݨ جھئیں مشقت والے کم کرواوݨ لڳ پئے۔ ایں ظلم دی وجہ کنوں قوم بنی اسرائیل دی زندگی عذاب بݨ ڳئی۔ مصر دا اے بادشاہ اتنا ظلم کر کے وی نہ رڄیا۔ اوں پورے ملک مصر وچ اے اعلان کرا ݙتا، بنی اسرائیلی قوم وچ ہݨ کتھائیں وی پتر ڄاوے، اونکوں چا کے دریائے نیل وچ سٹ ݙیوائے، صرف دھیریں زندہ چھوڑ ݙیوائے۔ ہیں اوکھے ویلے بنی اسرائیل وچ ہک ٻال ڄایا۔ اوں ٻال دی ماء سوہݨا شہزادہ پتر ݙیکھ کے 3 مہینے تائیں اونکوں مصریں کنوں لکائی رہ ڳئی۔ پر ہݨ اونکوں مزید نہ لکایا ونڄ سڳدا ہا۔ ہیں وجہ کنوں اوں کانے دی ہک ٹوکری گھن کے اوندے درزیں وچ لک لا ݙتی تاں جو پاݨی اندر نہ ونڄے۔ ول اوں اپݨے پتر کوں ٹوکری وچ رکھ کے دریائے نیل وچ ٹھہے ہوئے ٻوٹے نال اڑا کھڑایا۔ اوں ٻال دی بھیݨ پریں کنوں تکی کھڑی رہ ڳئی جو ہݨ ٻال دا کیا بݨدے۔ تھوڑی دیر بعد مصری شاہی خاندان دی ہک عورت اپݨی ٻانہے نال اتھاں دھاوݨ آ ڳئی۔ اوں ݙٹھا جو ہک ٹوکری ٻوٹے وچ اڑی کھڑی ہے۔ جݙاں اوں ٹوکری دا ڈھکݨ چاتا تاں اوندے وچ ہک ٻال روندا پیا ہا۔ ٻال تے اوں عورت کوں ترس آ ڳیا۔ اوں ہمدردی کریندیں ہوئیں آکھیا، اے ضرور کہیں بنی اسرائیلی دا پتر ہے۔ ول اوں عورت ٻال کوں اپݨا پتر بݨا گھدا اتے اوندا ناں موسیٰ رکھیوس۔ کافی عرصہ گزر ڳیا۔ ایں دوران بادشاہ دے محل وچ حضرت موسیٰ علیہ السلام پلدے رہ ڳئے۔ ہک ݙینہہ او اپݨی قوم دے لوکیں دا حال ݙیکھݨ واسطے اوں جاہ تے ڳئے ودے ہن جتھاں بنی اسرائیلی رہندے ہن۔ اتھاں انہیں ݙٹھا جو ہک مصری انہیں دے ہک بنی اسرائیلی بھرا کوں ماری کٹی ویندے۔ انہیں آسے پاسے ݙٹھا جو کوئی ݙیدھا تاں کینی ودا۔ ول مصری کوں حضرت موسیٰ علیہ السلام مار کے ریت وچ پور ݙتا۔ آخر کار اے ڳالھ بادشاہ تئیں وی پہنچ ڳئی۔ تاں حضرت موسیٰ علیہ السلام کوں بادشاہ سزائے موت ݙیوݨ دا فرمان جاری کر ݙتا۔ اے سݨ کے حضرت موسیٰ علیہ السلام اتھوں کنوں مدیان دے علاقے وچ لڳے ڳئے۔ اتھاں کئی سال گزر ڳئے، پر بنی اسرائیلی اڄاں تائیں غلامی دے عذاب وچ مبتلا ہن۔ او رو رو کے فریاداں کریندے ہن۔ ٻس انہیں دی فریاد رب العزت دی بارگاہ وچ ونڄ پہنچی، جئیں اپݨے اوں عہد دے مطابق، جیڑھا اوں حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسحاق علیہ السلام اتے حضرت یعقوب علیہ السلام نال کیتا ہا، انہیں تے کرم دی نگاہ فرمائی۔ مدیان وچ حضرت موسیٰ علیہ السلام شادی کر گھدی۔ اتھاں آپ اپݨے سوہرے دا اجڑ چریندے رہ ویندے ہن۔ ہک ݙینہہ حضرت موسیٰ علیہ السلام اجڑ کوں ہکلیندے ہوئے مقدس پہاڑ کوہ سینا دے کول ونڄ پہنچے۔ اتھاں انہیں کوں رب ہک ٻلدی ہوئی جھاڑی ݙکھائی۔ حضرت موسیٰ علیہ السلام جو نگاہ کیتی تاں ݙٹھونے جو ہک جھاڑی کوں بھا تاں لڳی پئی اے، پر او سڑدی کینی پئی۔ ول اتھوں رب العزت دی آواز آئی، موسیٰ، موسیٰ۔ حضرت موسیٰ علیہ السلام آکھیا، جی سئیں۔ اللہ سئیں فرمایا، کھڑ ونڄ، زیادہ نزدیک نہ آ، اپݨی جتی لہا رکھ، کیوں جو توں پاک جاہ تے آیا کھڑیں۔ میں تیݙے پیو ݙاݙے ابراہیم، اسحاق اتے یعقوب دا رب ہاں۔ میݙے پیارے لوک مصر وچ ظلم و جبر برداشت کریندے پئین۔ ہݨ انہیں کوں مصریں کنوں بچاوݨ دا ویلا آ ڳئے۔ بنی اسرائیلیں کوں میں ملک مصر وچوں کڈھ کے کنعان دے ملک وچ گھن آساں، جتھاں کھیر اتے ماکھی بے بہا اے۔ تیار تھی ونڄ، ہیں خاطر میں تیکوں مصر دے بادشاہ فرعون دے کول بھڄینداں۔ ابراہیم دی آل اولاد بنی اسرائیل کوں توں مصر وچوں کڈھ آسیں۔ حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی، میݙی حیثیت کیا ہے جو فرعون دے کول ونڄاں اتے بنی اسرائیل کوں مصر وچوں کڈھ آواں؟ میں تاں چنڳی طرح تے ٻول وی نئیں سڳدا اتے نہ میکوں موقع دے مطابق ڳالھ کرݨ آندی اے۔ اللہ سئیں فرمایا، میں تیݙے نال رہ ویساں، تیݙی حفاظت کریساں، تیݙا بھرا ہارون تیݙی مدد کریسی۔ او موقع دے مطابق ڳالھ کر سڳدے۔ پر فرعون اپݨی ضد تے اڑیا رہ ویسی اتے تیݙی ڳالھ نہ منیسی۔ مصریں تے میں اپݨی قدرت ظاہر کریساں، ول وی فرعون اپݨی ضد تے اڑیا رہ ویسی اتے تہاکوں نہ ونڄݨ ݙیسی۔ میں اپݨی قدرت نال مصریں تے آفتاں نازل کریندا رہ ویساں۔ انہیں دے بعد فرعون تساں بنی اسرائیلیں کوں ونڄݨ ݙیسی۔ جݙاں بنی اسرائیلی میݙی قدرت ݙیکھ گھنسن، ول انہیں کوں اے یقین آ ویسی جو میݙے سوا ٻیا کوئی رب کوئے نی۔ بس حضرت موسیٰ علیہ السلام اپݨے وݙے بھرا حضرت ہارون علیہ السلام دے نال فرعون دے کول ونڄݨ واسطے روانہ تھی پئے۔ اوں ویلے حضرت موسیٰ علیہ السلام دی عمر 80 سال ہئی اتے انہیں دے وݙے بھرا حضرت ہارون علیہ السلام دی عمر 83 سال ہئی۔ اللہ تعالیٰ انہیں کوں فرمایا، جے فرعون کوئی معجزہ طلب کرے، تاں اوندے اڳوں عصا اچھل سٹاہے۔ او عصا ہک نانگ بݨ ویسی۔ ول حضرت موسیٰ علیہ السلام اتے حضرت ہارون علیہ السلام فرعون دے دربار وچ پہنچ ڳئے۔ اتھاں فرعون اتے اوندے درباریں دے اڳوں حضرت موسیٰ علیہ السلام دی طرفوں عصا اچھل سٹیا ڳیا۔ او عصا ہوں ویلے نانگ بݨ ڳیا۔ ول حضرت موسیٰ علیہ السلام اتے حضرت ہارون علیہ السلام فرعون کوں ونڄ آکھیا، تیݙے واسطے اللہ سئیں ساݙے رب دا حکم ہے جو توں میݙے خاص لوکیں بنی اسرائیلیں کوں ونڄݨ ݙے، تاں جو او بر بیابان وچ میݙی عبادت ونڄ کرن۔ فرعون آکھیا، کون ہے او تہاݙا رب جیندی ڳالھ من کے میں تہاݙی قوم کوں ونڄݨ ݙیواں؟ نہ میں تہاݙے اللہ کوں ڄاݨداں اتے نہ ای تہاݙی قوم کوں ونڄݨ ݙیناں۔ پہلی آفت اے ہی۔ فرعون اتے اوندے درباریاں دے سامݨے دریائے نیل دے پاݨی تے حضرت موسیٰ علیہ السلام دی طرفوں عصا ماریا ڳیا تاں دریا دا سارا پاݨی خون وانگوں رتا لال تھی ڳیا۔ دریا وچ ساریاں مچھیاں مر ڳیاں۔ مصر دے لوک دریا دا پاݨی نہ پی سڳے۔ مصر دے پورے ملک وچ نہریں اتے جھیلیں دا پاݨی خون وانگوں ݙسدا ہا۔ اے معجزہ ݙیکھ کے وی فرعون اپݨی ضد تے اڑیا رہ ڳیا اتے بنی اسرائیلیں کوں نہ ونڄݨ ݙتوس، جیویں اللہ سئیں پہلے فرما ݙتا ہا۔ فرعون دے دل تے اللہ دی قدرت دا کوئی اثر نہ تھیا۔ ہیں خاطر فرعون اتے اوندی قوم تے اللہ سئیں ولا ولا آفتاں نازل کیتیاں۔ مثال دے طور تے مصر تے ݙیݙریں والی آفت، دریائے نیل ݙیݙریں نال بھریج ڳیا۔ فرعون دے محل کنوں گھن کے اوندے درباریں اتے لوکیں دے گھریں وچ ہر جا تے ݙیݙر ہی ݙیݙر تھی ڳئے۔ ایندے بعد پورے ملک دی مٹی اتے ریت دے سارے ذرے چھوٹے چھوٹے مچھریں وانگوں بݨ ڳئے۔ ول اے مچھر سارے مصریں اتے انہیں دے جانوریں کوں پٹݨ لڳ پئے۔ ایندے بعد چارے پاسے مکھیاں ہی مکھیاں آ ڳیاں۔ حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ سئیں ولا فرمایا، ونڄ اتے فرعون کوں آکھ، اللہ فرمیندے، میݙے خاص لوکیں کوں ونڄݨ ݙے، کیوں جو انہیں دا محافظ میں ہاں۔ جے توں انہیں کوں ونڄݨ نہ ݙیسیں تاں اڳلے ݙینہہ پورے مصر تے ایجھیں وبا بھجیساں، جیندے نال اٹھ، گھوڑے، گݙھیں، ڳائیں، ݙاند، بھیݙاں، ٻکریاں، سب جانور مر ویسن۔ ول وی فرعون انہیں کوں نہ ونڄݨ ݙتا۔ اڳلے ݙینہہ اللہ سئیں او آفت بھیڄ ݙتی جیندا اوں فرمایا ہا۔ اوندے نال مصر وچ ٻہوں سارے جانور مر ڳئے۔ پر بنی اسرائیل دے جانوریں وچوں ہک وی نہ مویا۔ ول وی فرعون اپݨے ضد تے اڑا رہ ڳیا تے بنی اسرائیل کوں مصر وچوں نہ ونڄݨ ݙتوس۔ اڳلی آفت اے ہئی، مصریں اتے انہیں دے جانوریں تے دمبڑیاں تے پیپ والے پھوڑے ملے نکل آئے۔ ول ٻئی آفت نناویں دی صورت وچ آئی۔ بدلیں دی گجکار اتے بجلی دے کڑکار نال مصر دے پورے ملک تے ٻہوں زیادہ نناواں وسیا۔ مصر دی تاریخ وچ اینجھا وݙا وݙا نناواں کݙاہیں نہ ݙٹھا ڳیا ہا۔ کھلے میدان وچ رہ ونڄݨ والے انسان اتے حیوان سارے مارے ڳئے۔ میدان دی ساری ساول اتے وݨ وی ختم تھی ڳئے۔ وݨیں دیاں لڑیاں ترٹ ڳیاں تے صرف منڈھ بچ ڳئے۔ صرف جوشن دا علاقہ بچ ڳیا، جتھاں بنی اسرائیلی رہندے پئے ہن۔ ول وی فرعون اللہ سئیں دا حکم منݨ واسطے تیار کائنا ہا۔ نناویں دی تباہی دے بعد حضرت موسیٰ اپݨا عصا مصریں دی سرزمین دے پاسے ودھایا تاں اللہ سئیں سارا ݙینہہ پوادھی پاسوں ہوا گھول ݙتی اتے سویریں تئیں ہوا مکڑیاں کوں مصر وچ کٹھا کر آئی۔ ہر پاسے مکڑیاں ای مکڑیاں تھی ڳیاں۔ مصر دی تاریخ وچ اتنی مکڑیاں نہ پہلے کݙاہیں آیاں ہن اتے نہ ولا آوسن۔ مکڑیاں اتنی زیادہ ہن جو زمین کتھائیں نظر نہ آندی ہئی۔ جیڑھے ساول نناویں کنوں بچ ڳئے ہئی، اونکوں مکڑیاں کھا ڳیاں۔ اڳلی آفت اندھارے گھپ دی صورت وچ آئی۔ اللہ دے حکم نال حضرت موسیٰ علیہ السلام آسمان دو ہتھ ودھایا تاں مصر دے پورے ملک تے 3 ݙینہہ تے 3 راتیں اندھارا گھپ رہ ڳیا۔ 3 ݙینہہ تک نہ کوئی کہیں کوں ݙیکھ سکیا اتے نہ کوئی اݙے اݙے ہلیا۔ پر جتھاں بنی اسرائیلی رہندے پئے ہن، اتھاں روشنی رہ ڳئی۔ فرعون ایں آفت دی وجہ کنوں حضرت موسیٰ علیہ السلام کوں سݙوا کے آکھیا، لڳے ونڄو، اپݨے رب دی عبادت ونڄ کرو، اپݨے ٻال ٻچے وی نال گھدی ونڄو، پر اپݨا مال مݙی اتھائیں چھوڑی ونڄاہے۔ اللہ دے نبی فرمایا، اے نئیں تھی سڳدا، جے اساں اپݨا مال مݙی چھوڑ ݙیوں تاں بارگاہ الہی وچ قربانیاں کیویں پیش کریسوں؟ اساں اتھاں ہک وی جانور چھوڑ کے نسے ونڄ سڳدے۔ اے سݨ کے فرعون اپݨی ضد تے ولا اڑ ڳیا۔ اوندے دل وچوں خوف خدا ویندا رہ ڳیا اتے او پہلے کنوں وی زیادہ ضدی بݨ ڳیا۔ ولا حضرت موسیٰ کوں اللہ سئیں فرمایا، مصریں تے میں ہک ٻئی آفت بھڄیساں، ول فرعون تہاکوں ونڄݨ ݙیسی، بلکہ او تساں ساریں کوں دھکے ݙے کے مصر وچوں کڈھ چھوڑیسی۔ ایندے بعد حضرت موسیٰ علیہ السلام فرعون کوں آکھیا، اللہ سئیں فرمیندے جو میں ملک مصر دے سارے لوکیں کوں ٻہوں وݙا عذاب ݙیساں۔ رات دے اندھارے وچ مصریں دے ہر خاندان دا وݙا وݙا پتر، فرعون دے پتر کنوں گھن کے اوندے نوکریں چاکریں دے پتریں تئیں، بلکہ ݙنگر ڈھوریں دے پہلے ڄاوݨ والے نر پھل وی موئے ویسن۔ حضرت موسیٰ علیہ السلام اتے حضرت ہارون علیہ السلام بنی اسرائیل دے سارے بزرگیں کوں سݙوا کے آکھیا، ہیں مہینے دی 14 تاریخ کوں نویں عید منیسوں۔ بنی اسرائیل وچوں ہر گھر دا سربراہ اپݨے کنبے دی خاطر ہک لیلا گھن کھڑاوے اتے عید تے اوکوں ذبح کرے۔ او اپݨے ٻاہرلے دروازے دی چوکھاٹ تے انہیں لیلیں دا خون لاوے۔ سویر تئیں کوئی گھروں ٻاہروں نہ نکلے، کیوں جو ہوں رات ملک الموت پورے مصر دے ملک وچ چکر لا کے مصریں دے ہر وݙے وݙے پتر کوں مار سٹیسی۔ فرشتہ جیڑھے ویلے تہاݙے گھریں دے ٻاہر دروازیں دے چوکھاٹیں تے قربانی والا خون لڳیا ہویا ݙیکھسی تاں او تہاݙے گھر وچ داخل نہ تھیسی۔ ایں طرح تہاݙے گھر وچ کوئی نہ مرسی۔ ایں ݙینہہ کوں تساں ہمیشہ یاد رکھائے۔ فرمان الہی دے مطابق تساں ہر سال ایں ݙینہہ چھٹکارے والی عید منیندے رہ ونڄائے۔ جݙاں لوکیں حضرت موسیٰ دیاں اے ڳالھیں سݨیاں تاں بارگاہ الہی وچ شکرانے دا سجدہ ادا کیتونے۔ ول لوک اتھوں لڳے ڳئے اتے فرمان الہی تے پورا پورا عمل کرݨ لڳ پئے۔ آخر او ݙینہہ وی آ ڳیا جیندے بارے چ اللہ سئیں ݙسایا ہا۔ ادھ رات کوں مصر دے بادشاہ فرعون دے پلیٹھی دے پتر کنوں گھن کے قید خانے وچ قیدیں دے پلیٹھی دے پتریں تئیں سارے مارے ڳئے۔ اے تئیں جو ݙنگر ڈھوریں دے پہلے ڄاوݨ والے نر پھل وی مارے ڳئے۔ ہوں رات فرعون، اوندے درباری اتے اوندی ساری رعایا جاڳ پئی۔ پورے مصر وچ رووݨ پٹݨ دا شور مچ ڳیا، کیوں جو اینجھا ہک وی گھر کینا بچا ہا جتھاں کوئی نہ مویا ہووے۔ ہوں رات حضرت موسیٰ علیہ السلام اتے حضرت ہارون علیہ السلام کوں سݙوا کے فرعون آکھیا، اپݨی قوم کوں گھن کے اتھوں نکل ونڄو، اپݨے رب دی عبادت ونڄ کرو۔ بے شک تساں اپݨا سب کجھ نال گھدی ونڄو۔ مصر کولوں نکلدے ویلے عورتیں اتے ٻالیں کنوں علاوہ صرف بنی اسرائیلی مردیں دی تعداد 6 لکھ ہئی، جݙاں او رامسیس شہر کنوں سکات دے مقام دو روانہ تھئے۔ انہیں دے نال کجھ ٻئے لوک وی ہن۔ لوکیں دے نال بھیݙاں، ٻکریاں، ڳائیں، ݙاند، یعنی ٻہوں سارے ݙنگر ڈھور وی ہن۔ اللہ سئیں ݙینہہ رات اپݨے لوکیں نال رہ ویندا ہا۔ ݙینہہ کوں او گھاٹے بدل دے ذریعے اتے رات کوں بھا دے شعلے دے ذریعے اپݨے لوکیں دی پیشوائی کریندا ہا۔ جیویں ای مصر وچوں بنی اسرائیلی نکلے، تاں فرعون اتے اوندے درباری پچھتاوݨ لڳ پئے۔ انہیں آکھیا، اساں اے کیا کر ٻیٹھے؟ ہݨ ساݙی خدمت کون کریسی؟ ول فرعون اپݨی فوج اتے ٻہوں ساریاں جنگی گݙیاں نال گھن کے بنی اسرائیلیاں دا پیچھا کیتا۔ جیڑھے ویلے بنی اسرائیلیں دور کنوں مصری فوج کوں ݙٹھا تاں ٻہوں خوفزدہ تھی ڳئے اتے اللہ سئیں کنوں رو رو کے دعا منگݨ لڳ پئے۔ ول اللہ دے حکم دے مطابق حضرت موسیٰ علیہ السلام اپݨے عصا کوں سمندر تے ودھا ݙتا۔ تاں پوری رات تیز ہوا گھلدی رہ ڳئی۔ سویر تئیں سمندر کوں ݙو حصیں وچ تقسیم کر ݙتوس۔ سمندر دے درمیان ہک سکا رستہ بݨ ڳیا اتے بنی اسرائیلی سمندر وچ سکی زمین تے ٹرݨ لڳ پئے۔ پاݨی سڄے اتے کھٻے پاسوں دیوار وانگوں کھڑا رہ ڳیا۔ ایندے بعد فرعون دی فوج وی بنی اسرائیلیں دا پیچھا کریندے ہوئی اوں سمندری رستے تے ٹر پئی۔ جیڑھے ویلے بنی اسرائیلی پار لنگھ ڳئے تاں حضرت موسیٰ اپݨا عصا ولا سمندر دے اتے ودھا ݙتا۔ اے سجھ ابھرݨ دا ویلا ہا۔ سمندر ولا اپݨی اصلی حالت تے ول آیا۔ مصریں سمندر وچوں بچ نکلݨ دی وݙی کوشش کیتی، پر اللہ سئیں انہیں کوں اتھائیں سمندر وچ غرق کر ݙتا۔ بنی اسرائیل دا پیچھا کرݨ والی فرعون دی ساری فوج جنگی گݙیاں اتے گھوڑ سواریں سمیت پاݨی وچ ٻݙ موئی۔ انہیں وچوں ہک وی باقی نہ بچیا۔ آخر حضرت موسیٰ علیہ السلام اتے بنی اسرائیلی مردیں ایں طرح اللہ تعالیٰ دی حمد و ثنا کیتی۔ اساں اپݨے رب دی حمد و ثنا کریندے ہیں، کیوں جو اوں ساکوں ہک وݙی فتح نصیب کیتی ہے۔ اوں جنگی گݙیاں سمیت گھوڑ سواریں کوں سمندر وچ سٹ کے غرق کر ݙتے۔ اللہ سائیں ہی اساݙا چھٹکارا ݙیوݨ والا ہے۔ اللہ سائیاں، توں ہی ساݙی طاقت تے مضبوطی ہیں۔ اساں ہمیشہ تیݙی حمد و ثنا کریندوں۔ توں ای ساݙے پیو ݙاݙے دا رب ہیں، ہیں خاطر اساں تیݙی حمد و ثنا کریندے ہیں۔ ول بنی اسرائیل کوں حضرت موسیٰ علیہ السلام شور نامی بیابان دو گھن ڳئے۔ او ترے ݙینہہ تئیں بیابان وچ ٹردے رہ ڳئے، پر انہیں کوں پاݨی کتھائیں نہ لبھیا۔ مارہ نامی جاہ تے پاݨی ہا پیا، پر او پاݨی پی نہ سڳے، کیوں جو او کوڑا ہا۔ ہیں واسطے او لوگ حضرت موسیٰ دے خلاف بڑ بڑ کرݨ لڳ پئے۔ انہیں آکھیا، ہݨ اساں کیا پیوں؟ حضرت موسیٰ علیہ السلام اللہ دے اڳوں فریاد کیتی تاں اللہ سائیں اپݨے نبی کوں ہک لکڑ ݙکھائی اتے حکم ݙتوس، اینکوں کوڑے پاݨی وچ سٹ ݙے۔ حضرت موسیٰ علیہ السلام اونکوں پاݨی وچ سٹیا تاں او پاݨی مٹھا تھیا ڳیا۔ اللہ دی طرفوں بنی اسرائیل واسطے اے ہک امتحان ہا۔ ول اللہ سائیں فرمایا، جے تساں میݙی ڳالھیں کوں غور نال سݨسو، میݙے حکمیں تے قانونیں تے عمل کریسو، تاں تہاݙے اتے کوئی آفت نہ آسی، جیویں مصریں تے آیاں ہن۔ کیوں جو میں تہاکوں صحت ݙیوݨ والا ہاں۔ بنی اسرائیل اتھوں سفر کریندے ہوئے سین نامی بیابان وچ آ پہنچے۔ انہیں کوں مصر وچوں نکلے ہوئے ہک مہینہ تھی ڳیا ہا۔ جݙاں لوک سین نامی بیابان وچ آئے تاں او لوگ حضرت موسیٰ علیہ السلام اتے حضرت ہارون علیہ السلام دے خلاف کرکدے ہوئیں انہیں کوں آکھݨ لڳے، جݙاں اساں مصر وچ ہاسے تاں ساݙیاں دیڳڑیاں گوشت نال بھریاں ہویاں ہوندیاں ہن۔ ایں کنوں تاں چنڳا ہا جو رب ساکوں اتھائیں مار سٹے ہا۔ کم از کم اتھاں رڄ کر کے کھا تاں گھندے ہاسے۔ تساں ساکوں بیابان وچ ایں خاطر گھن آئے وے جو ساکوں بکھ نال مارو۔ اوں ویلے انہیں لوکیں اچانک نور الٰہی بدل وچ چمکدا ہویا ݙٹھا۔ اللہ سئیں فرمایا، موسیٰ، میں لوکیں دا کرکݨ سݨ گھدے۔ انہیں کوں آکھ ݙے جو رات دا تساں گوشت کھاسو اتے سویرے آسمانی کھاݨے نال تہاݙا ڈھڈ بھر ݙیساں۔ ول تہاکوں پتہ لڳ ویسی جو میں اللہ ہی تہاکوں رزق ݙیوݨ والا رازق ہاں۔ اوں رات اتنے ٻٹیرے آ ڳئے جو خیمہ گاہ وی نہ ݙسدی ہئی۔ سویرے خیمہ گاہ دے آسے پاسے پݨیال پیا۔ پݨیال سکیا تاں زمین تے خسخاس دے داݨے وانگوں کوئی شے پئی ہوئی نظر آئی۔ لوگ حیران تھی کے ہک ݙوجھے کنوں پچھݨ لڳ پئے، ایہ کیا چیز ہے؟ حضرت موسیٰ انہیں کوں آکھیا، ایہو ایہ کھاݨا ہے جیڑھا اللہ سئیں تہاݙے کھاوݨ کیتے ݙتے۔ تہاݙے وچوں ہر ہک اتنا چاوے جتنا اونکوں ضرورت ہے۔ ہک ݙینہہ دی خوراک فی شخص ہک پڑوپی کٹھی کر کے گھنے۔ لوکیں اونویں کیتا جیویں انہیں کوں ݙسایا ڳیا۔ بنی اسرائیل ایں نعمت دا ناں من رکھیا۔ عبرانی وچ من دا مطلب ہے، ایہ کیا ہے؟ من دھاݨے دے بیج وانگوں چٹا چٹا تے مزہ ماکھی وچ پکائے ہوئے حلوے وانگوں ہا۔ لوگ سویرے نال اتنا من کٹھا کر گھندے ہن جتنا انہیں دی ضرورت ہئی۔ جتنا من زمین تے بچ ویندا ہا، او دھپ تیز تھیوݨ نال اتھائیں پگھر ویندا ہا۔ بنی اسرائیل 40 سال تئیں من کھاندے رہ ڳئے، جے تئیں وعدہ شدہ سرزمین تے نہ پہنچے۔ بنی اسرائیل مصر دے ملک کنوں نکلݨ دے 6 ہفتے بعد سینا دے بیابان وچ آ پہنچے۔ اتھاں پہاڑ دے نال اپݨے خیمے لا ݙتونے۔ تریجھے ݙینہہ سویرے نال پہاڑ تے گجکار اتے بجلی دی چمکار شروع تھی ڳئی۔ پہاڑ تے کالا دھوں بدل کھڑا ہا اتے چارے پاسوں بگل دی آواز آندی پئی ہئی۔ خیمہ گاہ وچ سارے لوگ کنبھݨ پئے ڳئے۔ پہاڑ تے بھا دے شعلے ہن۔ پہاڑ دی چوٹی کنوں کالا دھواں آسمان دو ویندا پیا ہا اتے پہاڑ تھر تھر کنبھدا پیا ہا۔ بگل دی آواز جوں جوں ودھدی ویندی ہئی۔ اللہ تعالیٰ پہاڑ دی چوٹی تے آ کے حضرت موسیٰ کوں آپ دو سݙیا۔ ول اللہ دے فرمان دے مطابق حضرت موسیٰ علیہ السلام اپݨی قوم بنی اسرائیل کوں اے حکم آ ݙتے۔ میں اللہ ہی تہاݙا رب ہاں، جیڑھا تہاکوں مصر وچوں کڈھ آیاں، جتھاں تساں غلام ہاوے۔ میݙے سوا کہیں ٻئے معبود دی عبادت نہ کراہے۔ عبادت واسطے تساں کوئی بت نہ بݨاہے۔ میں اللہ تہاݙا رب ہاں، تساں میݙا ناں غلط مقصد واسطے استعمال نہ کراہے۔ جیڑھا میݙے ناں دی قدر نہ کریسی، اوکوں ضرور سزا ملسی۔ یوم السبت کوں آرام دے ݙینہہ دے طور تے منیندے رہ ونڄائے۔ 6 ݙینہہ اپݨے کم کار کر گھنائے، ستویں ݙینہہ آرام اتے عبادات دا ݙینہہ ہے، اینکوں میݙے واسطے وقف کر ݙیوائے۔ ایں ݙینہہ کوئی کم کار نہ کراہے۔ تساں اپݨے پیو ماء دی عزت کراہے، تاں جو اوں ملک وچ وݙی عمر گزارو، جیڑھا میں تہاکوں ݙیساں۔ تساں خون نہ کراہے، تساں زنا نہ کراہے، تساں کہیں قسم دی کوئی چوری نہ کراہے، تساں کوڑی گواہی نہ ݙیوائے، تساں کہیں دے گھر دا لالچ نہ کراہے، یعنی نہ کہیں دی ذال دا لالچ کراہے، نہ کہیں دے غلام دا، نہ کہیں دی ٻانھی دا، نہ کہیں دے ݙاند دا، نہ کہیں دے گݙاں دا، اتے نہ کہیں ٻئی شے دا۔ میں تہاݙا رب، تہاݙا محافظ ہاں۔ میݙے سارے حکمیں تے عمل کراہے۔ تساں ہمیشہ پاک صاف رہ ونڄائے، کیوں جو میں پاک ہاں۔ اللہ سئیں جیڑھے ویلے اے ڳالھیں کر گھدیاں تاں حضرت موسیٰ علیہ السلام کوں پتھر دیاں ݙو تختیاں ݙتونسی، جنہیں دے ݙوہائیں پاسوں احکام الہی لکھے ہوئے ہن۔ حضرت موسیٰ علیہ السلام 40 ݙینہہ پہاڑ تے گزار ݙتے۔ لوکیں سوچیا جو پتہ نہیں حضرت موسیٰ علیہ السلام کتھاں گم تھی ڳئے ہن، تاں انہیں وچھیر دی شکل دا ہک بت بݨایا۔ ول اپݨے زیورات کوں پگھار کے سونے دی پتری بݨا وچھیر دے بت تے مڑھ ݙتونے۔ ایندے بعد انہیں آکھیا، بنی اسرائیلیو، ایہو ہا تہاݙا او معبود جیڑھا تہاکوں مصر وچوں ٻاہر کڈھ آئے۔ ول انہیں اوں بت دے اڳوں قربانیاں پیش کیتیاں۔ کھاوݨ پیوݨ دے بعد او نچݨ ٹپݨ لڳ پئے۔ اللہ سئیں اے ݙٹھا تاں حضرت موسیٰ علیہ السلام کوں فرمایا، جلدی نال تلے لہہ ونڄ، تیݙی قوم ٻہوں وݙے گناہ وچ پھس ڳئی اے۔ انہیں میݙے حکم دے برخلاف عبادت واسطے ہک بت بݨا گھدے۔ حضرت موسیٰ علیہ السلام جلدی نال پہاڑ کنوں تلے لہہ آئے۔ جیڑھے ویلے او خیمہ گاہ دے نزدیک آ پہنچے تاں لوکیں کوں وچھیر دے بت دے اڳوں کھاندا پیندا، نچدا ٹپدا ݙیکھ کے انہیں کوں ٻہوں زیادہ کاوڑ لڳ ڳئی۔ ول حضرت موسیٰ علیہ السلام وچھیر دے بت کوں چا کے بھا وچ ساڑ ݙتا۔ ول اوندا سونا چا کے رڳڑ رڳڑ کے پاݨی وچ ملایا تے اپݨے لوکیں کوں پلا ݙتونے۔ حضرت موسیٰ علیہ السلام اڳلے ݙینہہ لوکیں کوں آکھیا، تساں ٻہوں وݙا گناہ کیتے۔ ہݨ میں تہاݙی شفاعت کرݨ واسطے اللہ دے حضور پہاڑ تے ول وینداں، شاید تہاݙے گناہ معاف فرما ݙیوے۔ ول اللہ تعالیٰ دی بارگاہ وچ حاضر تھی کے حضرت موسیٰ علیہ السلام عرض کیتی، اللہ سئیاں، انہیں لوکیں اپݨے واسطے سونے دا بت بݨا کے ٻہوں وݙا گناہ کیتے۔ میݙا ربا، توں انہیں دا اے گناہ معاف فرما ݙے، نہ تاں میکوں وی مار سٹ۔ حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ سئیں فرمایا، تیکوں میں نئیں مریندا، پر انہیں لوکیں کوں میں نہ چھڑیساں جنہیں میݙے خلاف گناہ کیتے، انہیں کوں ضرور سزا ملسی۔ بعد وچ اللہ تعالیٰ انہیں لوکیں تے وچھیر دے بت دی پوجا کرݨ دی وجہ نال آفتاں نازل کیتیاں۔ ول حضرت موسیٰ علیہ السلام جلدی نال سجدے وچ ڈھے پئے تے آکھݨ لڳے، اللہ سئیاں، جے میں تیݙی نگاہ وچ مقبول ہاں تاں میݙی التجا سݨ اتے ساکوں چھوڑ نہ ݙے۔ بھانویں جو اے لوگ سرکش اتے گناہگار ہن، توں اپݨے کرم دی نگاہ نال سارے گناہ معاف فرما اتے ساکوں اپݨے خاص لوکیں وچ شامل کر گھن۔ حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ سئیں فرمایا، ہݨ میں تیݙے نال عہد کرینداں، میں تیݙی قوم کوں ایجھے معجزے ݙکھیساں جیڑھے کہیں قوم وچ کݙاہیں نہ تھئے ہوسن، نہ کہیں ݙٹھے ہوسن اتے نہ سݨے ہوسن۔ ݙوجھیاں قوماں تیݙے ذریعے میݙے حیران کن کم ݙیکھسن۔ حضرت موسیٰ کوں اللہ سئیں فرمایا، کل سویرے جلدی اٹھیں، سویرے سویرے کوہ سینا تے میݙی حضوری وچ حاضر تھی ونڄیں، ٻیا کوئی تیݙے نال نہ آوے۔ حضرت موسیٰ علیہ السلام پہاڑ تے بارگاہ الہی اچ 40 راتیں تے 40 ݙینہہ گزار ݙتے۔ ایں دوران انہیں نہ روٹی کھادی اتے نہ پاݨی پیتا۔ ول او کوہ سینا کنوں تلے لہہ آئے۔ اللہ سئیں نال ڳالھیں کریندیں کریندیں حضرت موسیٰ علیہ السلام دا چہرہ نورانی تھی ڳیا ہا۔ حضرت ہارون علیہ السلام اتے بنی اسرائیل حضرت موسیٰ علیہ السلام دے کول ونڄݨ کنوں ݙرݨ لڳ پئے، کیوں جو انہیں دے چہرے تے نور ای نور ہا۔ حضرت موسیٰ علیہ السلام انہیں کوں ݙریا ہویا ݙیکھ کے اپݨے کول سݙ گھدا۔ نال سارے بنی اسرائیلی انہیں دے نزدیک تھی آئے۔ حضرت موسیٰ علیہ السلام اپݨی قوم کوں او سارے حکم سݨا ݙتے جیڑھے انہیں کوں کوہ سینا تے اللہ دی طرفوں ملے ہن۔ اے ڳالھیں ختم کرݨ دے بعد حضرت موسیٰ علیہ السلام اپݨے چہرے تے نقاب کر گھدا۔ ایندے بعد حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ سئیں فرمایا، تساں ہک شامیانہ بݨا کے میݙے واسطے وقف کر ݙیواہے، ول میں اتھاں تہاݙے درمیان رہ ویساں۔ اوں شامیانے اتے اوندے ٻئے سارے سامان دا جیڑھا نمونہ میں تیکوں ݙکھیساں، توں سب کجھ اوندے مطابق بݨاویں۔ پہلے مہینے دی پہلی تاریخ کوں شامیانہ مقدس دیاں قناتاں لا ݙیویں۔ شامیانہ مقدس دی مقدس ترین جاہ وچ صندوق مقدس رکھ کے اوندے اڳوں پردہ چھک کھڑاویں۔ قربانی والے تھلے کوں شامیانہ مقدس دے دروازے دے سامݨے رکھیں۔ وضو واسطے مقدس حوض کوں شامیانہ مقدس اتے قربانی والے تھلے دی آدھی وچ رکھ کے پاݨی نال بھروا کھڑاویں۔ ول صحن دے چودھاروں قناتاں لا کے اوندے دروازے تے پردہ ٹنگ کھڑاویں۔ حضرت موسیٰ علیہ السلام سب کجھ اونویں کیتا جیویں اللہ سئیں انہیں کوں حکم ݙتا ہا۔ صندوق مقدس کوں شامیانہ مقدس دے اندر چا ڳئے اتے اوندے اڳوں پردہ چھک کھڑایونے۔ ایں طرح صندوق مقدس لوکیں دی نگاہ کنوں ہٹا ݙتا ڳیا۔ ایندے بعد بارگاہ الہی وچ قربانیاں پیش کیتونے۔ ول اچانک ہک بدل آ کے شامیانہ مقدس کوں کڄ گھدا اتے شامیانہ مقدس نور الہی نال بھریج ڳیا۔ شامیانہ مقدس وچ نور الہی بھریج ونڄݨ دی وجہ نال حضرت موسیٰ علیہ السلام اندر داخل نہ تھی سڳے۔ سارے سفر دے دوران بدل دے ذریعے اللہ سئیں انہیں دی رہنمائی کریندا رہ ویندا ہا۔ ݙینہہ دے ویلے اللہ سئیں دا بدل شامیانہ مقدس دے اتے رہ ویندا ہا اتے رات دے ویلے بدل وچوں بھا دی روشنی تھیندی ہئی۔ جݙاں بدل شامیانہ مقدس کنوں کہیں پاسے ہٹ ویندا ہا تاں لوگ ہوں پاسے سفر واسطے ٹر پوندے ہن۔ بنی اسرائیل دے اپݨی منزل تک پہنچݨ تئیں ایہو سلسلہ جاری رہ ڳیا۔ جیڑھے ویلے بدل رک ویندا ہا تاں لوگ اڳوں تے سفر نہ کریندے ہن۔ کجھ وجوہات دی بنا تے بنی اسرائیل 40 سالیں تئیں بیابان وچ رلدے رہ ڳئے۔ جݙاں انہیں دا سفر پورا تھی ڳیا تے اوں ملک وچ داخل تھیوݨ دا وقت آ ڳیا جیندا وعدہ اللہ سئیں کیتا ہا، تاں حضرت موسیٰ علیہ السلام انہیں کوں فرمایا۔ بنی اسرائیلیو، ہمیشہ یاد رکھاہے جو اللہ دے سوا ٻیا کوئی معبود کائنی۔ تساں کہیں ٻئے معبود کوں اپݨا رب نہ بݨاہے۔ دل و جان نال اپݨے رب کوں پیار کرو اتے اوکوں اپݨی سوچ دا مرکز بݨا گھنو۔ اوندے حکمیں کوں اپݨے دلیں تے نقش کر گھنو۔ تساں انہیں حکمیں کوں اپݨی آل اولاد دے ذہن وچ ٻلھا ݙیوو۔ گھر وچ ٻیٹھے ہووو، رستے وچ ٹردے ودے ہووو، لیٹے پئے ہووو، ہمیشہ اپݨے رب دا ذکر کریندے رہ ونڄائے۔ حضرت موسیٰ علیہ السلام ٻہوں لمبی عمر گزاری۔ آخری دم تئیں نہ انہیں دیاں اکھیں کمزور تھیاں اتے نہ جسمانی قوت گھٹ تھئی۔ حضرت موسیٰ علیہ السلام اپݨی نبوت دا دور مکمل کر کے 120 سال دی عمر وچ موآب دے ملک وچ انتقال فرمایا۔